کشمیر پاکستان بݨے یا نہ بݨے، کشمیر کوں خود مختار ہووݨا چاہیدا ہے۔ بہت اچھا۔ کجھ شعر دی حاضری۔ تیݙے ہتھ اچ میݙیاں مہاراں ہن۔ واہ۔ میکوں اڄ کل ٹٹال سڳدیں توں۔ اپݨے دل کوں سنبھال گھنساں میں، اپݨا بوچھݨ سنبھال سڳدیں۔ واہ، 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 بہت خوب، بہت خوب۔ بہت اچھے۔ اپݨے دل کوں سنبھال گھنساں میں۔ واہ۔ اپݨا بوچھݨ سنبھال سڳدیں توں۔ اکھیں سودا جیڑھا دڳ تے لاتھے تھیا۔ ہک تماشا عجب جڳ تے لاتھے تھیا۔ واہ۔ ہجر تیݙے ہنڈھائیے میݙی شاعری، میݙے شعریں دی شہ رڳ تے لاتھے تھیا۔ زبردست۔ ہجر تیݙے ہنڈھائیے میݙی شاعری، میݙے شعریں دی شہ رڳ تے لاتھے تھیا۔ ہک دیوانہ تبسم دیاں ہشیاں ونڄا، تیݙے مونجھیں دے ڳل لڳ تے لاتھے تھیا۔ واہ، واہ، واہ۔ جیں ݙینہہ ساݙے دل توں تیݙیاں یاداں چاتیاں ویسن، اوں ݙینہہ فانی جڳ توں ساݙیاں لاشاں چاتیاں ویسن۔ واہ، واہ۔ جیں ݙینہہ ساݙے دل توں تیݙیاں یاداں چاتیاں ویسن، اوں ݙینہہ فانی جڳ توں ساݙیاں لاشاں چاتیاں ویسن۔ مرزا مردے ویلھے ایہو جملہ آکھیا ہوسی، صاحبہ ساݙے پیار دیاں کوڑیاں قسماں چاتیاں ویسن۔ واہ۔